دی وی من شربا کأس محبت الله تعالی سقطت عنه عبادت الارکان دا با کسن آشنا شینید وی چاچی دا اللہ دا محبت پیالی وسکا لکه دا خلق وی زمون پزلکی اللہ دی و اللہ مونگ تنیزدی دی نو ددن عبادت چی دی لری کیگی زمونز نکوما جنت چی دی دا اللہ پر رحم دی دا فرقه نن تاسو با دی عوامو کی گوری پا دی عامو خلقو کی دا غلط فرقو والا راوتی دی عبادت تلری شحاد نسا مطلبو زر خلقو زلون ساتمو زر یتیمانان ساتمو دا قسم قیسی کئی کنا نو دا غا خلق دی چی دوی منگ دا محبت دا اللہ تعالی پیاله چی دا غس کلا دا غا فرقه دنا همی توی خوفیه داوی من احب اللہ تعالی لم یسعو ای خافی سوک چی اللہ سے محبت لری جائز ندا چی دا اللہ نو ویریگی لکه سا خلق دسی دس چارت موائی ایمان ستوی بین الخوف والرجاء ام دا اللہ نا امید ساتی ام تیر ساتی یار زما سامل لکه زد اللہ مخیل وارش از امانگ با دی کنبل بازار کی یو نوجوان کس دی اما دا خبر وکلو یار ز کلمو دا غاو ساتم وی زی ریگم آوالی راتوی مایسنا وی کلمی دا اللہ نا دیر امیدون ازلت رازی او کلم وی ریگم چکا با دی حالات کی زد اللہ مخیل وارشم سے جواب برکم ورطیو ظالمہ ستار پارا دا خوشبختی خبر او گٹل ستا پزلکی ایمان موجود دی چام یر دا ام دا اللہ نا امید دی خدا فرقه چی کما دا دیو سوئی خوفیہ دیوی چی اللہ تعالی داغا محبت ستا پزلکی لیکن نن سبا چی سخالا کوئی زما پزلکی دا اللہ سا محبت دی یر نب کوما زکا زما دوست دی واقعی دی چی دوست دی دسی داغا وعیداتم ذکر دی ام با یر ساتی ام با امید ساتی خپل اعمالو با یرم ساتی خپل اعمالو با امیدم ساتی دا اللہ دا رحمت امید بم ساتی او خپل اعمالو باندی با یرم ساتی لکه زمانگا کابیر وی دا منز نباد چی ذکر دا استغفر اللہ کو ولی کو دا دی وجه داره چی منگ پا دی خپل اعمالم پسی روستم استغفار وایو چی سومر غلطیانم پاکی وکر حکیم الامت سیب لیکل دی لسمی توی